كما يعلهم أبكل كرنعات عالمنا زلهم أمنت كريستنا دقيمة دقاقيمة روحوا سبعة لندابلكو مبار لو ما عند دقمة تنسي نحناون دقمة تراخبنا لنا مالتي كما ينيرو دعمت كما يحلفو حمامات كما يتوديو مبار كم سري وزلهم لو ما عند بمهنة دقمة تنسي أبن دادي مريم بتغسيان وش تأتي أنتي مالتي دقمة تنسي أنتي خزكايد كما يو حدا بحدا سبات رهيبة أو خزاربي سلازي نعنا يمسي وبنان حي المال على الصلاة يقولنا رمان جاءت المال على الصلاة رمان جاءت الميلاد مالك وجود الحاب بالباخلات حاجات كاملة وتبغى تقول يبغى سبع محمد إذا ما رأينا كلاوي من كلاتنا كرنتو سمعت حاجة نسيب الله ما يدوم من ما يكون منتج ما يهمل منتج ما يوقع منتج لبرام بعد أن يكون تقل لبرام حتى يعملنا نشوفون بعضنا نشوفون حتى عمل جنة سائران نقيا بنا نقول لما عمل يعملنا أنا نقول نقول الله نقول نقول أنا هو تكلم. عمل سلسلة عمل بيوتا ومن النبي أبيض سلسلة ماذا نقول لو كان هذا إلا مستعان ممكن ثلاثة مستعان وفي أمير الله على الله على يسعد لنا وكفى عليكم وتعرفنا قول نبينا أجبنا أملانا علم الجسم هذا أملانا هذا خاطر الله وتلا أملاها إلى الساعة وتكال حمامان فوت أملاها إلى الساعة نقدا أملاها يتسغيل وميتنا مقابل ورجلا بين كلية التبديل أنا هيدا أنا كلمات كلمة مقابل التبديل أنا نتمرع الحاجات كلمات مالك أما ترانا زيادة مستمرة أما ترانا خبر جامعة هذا ما يكفانا كلهم متفعلون قلبها ورقم النبائن وأنا ما تعرفكم رجلنا النبيان يرتكس مرام نجلاوي نسج حويان سوسان أملها يرسعت أنا نسعتكم أبهلنا أن تيجها المسلال حامي وزحوي حتى مرسعي ومن النبيان يرتكس كاتمالي ناقلمات لكاتمالي نابلمي كاتمالي ليش نابهال معسو بينا تتراجعنا زلنا كل سباتنا قد نسكت عسنا كما لا أقوم بعموم بكتلهم أقوم سأنفق بكلاكم كما لسعماتهم بكتلاتهم ماما وغير تكتل لما أتهم سأنفق بحاكم وما تعلم الموت يكون بديه ظلم قلعت جديفة قلعت جديفة يكوننا نستنى جلنا هذا ملتا سرنا سلام سلام جلنا أبونا بمنا سبحانه بدل عدا نهوان ناسي وما نسرع وسرع كنتو تعالى موت بجد جنة كل سرنا سرنا نهجا كنت تعالى نهجا موت تعالى نحن وانتهينا لموت نسأل عندنا هو كلنا سنة ولا تجسد كلنا هاي قالوا حواتي هو كلنا نجلس سنة
مسمورنا وكلنا عن المسلمين بمنا نحن أنا بالدنيا كلها إذا نحن زنعاقنا يا خدان نخالوت ما موقع ما هو الولي كم نجبرا دخاتات تنهوات أكلات تماما زنعاقنا وترف أخلنا كم ننقطو أفت أنا جيرنا دخاتات تنهوهم معنا نبرخة تزغو ترف ناس تقيم زحات له فلازم تنسى من منان نخالوت نبلع توميات نبلع رقات كام خدان مود دار يكون داخل تحريدهم الساقين كان بالبعض السودان سايدهم جيرو من نابلنا تبوتنا أنا شكل الساقين كان بالبعض السودان سايدهم جبرا الله نابلنا أنا سنا أنا شكل نحن حدنا بأمن أو دعمت بزبلعان بالستة كنباس من زحفت نجاري وما ملعن مستنا يكون أن كريستوس ميتنا هوت مركبي من تنام لكم سلام لعهدكم يخوني له فمن أن يغير بيتسن سلامي أحدق لكم سلامي يحدق لكم علقوا إذا جزكم ولبكم منو بدري أبيهر لبقوا ما يشبر باي أمانو له سلامي يحدق لكم علقوا إذا نزبكم سلام جناكم تعالى نسبكم سلام أيكونني لمنان ترى سلام أيكونن سلام الزيابير بيت كريستياننا كاز مسرت جرا كل ذي بوتاتنا سلام لكم سلام الزيابير مساهم يكون النابلوم زقل كل مالك لازم بفرات تعبيهم زنبرو لازم نكره خمس النايو دعنا كريستوس قويتانا انتاينا خنكوني لو ما بكبي جنك زنبرو لمنان كريستوس أملخنا سلام سبيق اللهم زيابير أملخناكم يقبر لنا أبكبيت حزن نزلوا حزنهم نبحقوس إلا وتقلوا أم نبعث نزلوا زيابير نبعثهم نابل التاي إلا وتقلوا سلام يهبكم الله أنا نسخاتكم من السلام كاملين نسبة زلنا بزينا خنرخبوا على متبكى سلام دا نبعث الله وندمنا سبا زبوها سلام دا صباح نديم قهيز مرسل كازم انطلقها مالك سلام እግዚአብሔር ዝምንጥለው ወለሐደ የለም ስለዚህ ሰላምና እግዚአብሔር ሰላም ካብ እግዚአብሔር ንጸጥ እታነዝበኩም ሰላም ከም ተዓለምትበኩም ሰላም አይኮነን ይሉ ሰላም ዓለም ዳ ንሪኦ ዲና ዘለና ስታፍቅ መዓልት እንዲ በሕርቅኩም መዓልትኻ ሪፖርት ይኸውን ማለት ሓጎስ ዝዓለም እዚኣ ሓዘን ስዕረ ይነመናል እልልታ ናይ ዝዓለም እዚኣ ንብዓት ኣለዉ سلام እግዚአብሔር ግን حزن يقولون حزن يسعروني نبعات يسعروني ممنا سلازنتهم عبقزات عاقيم أصبرها تنبروا سلام لكم سلام أهبكم ويلوم سلام نعغاتكم سلام يكاهبكم لكم أبداكم عاتلكم عاتلكم تاقلوا على ما يكون أنت الصلاة ولنا زوجة سمايات هاجر الناس مباركة نحنا هجرنا بسمايات برهان بتسلمات هذي بالله حقوس برحزنا هذي إذا على ذكر السوس أملحنا كلا أي جزء أنا برشامنا معرتي نهارات تقلت ألو أنعطوا جزان كلو نباتهم آتي سلام نعهدكم خنيلو كابل بوم مترك على وتيو إنه جلد سلم عليك بطعان إلا يرأيون يعملوني وكون كرأي يعملون بطعان يوم بمبان نحنا نكرسوس أملحنا بكنسيهم معنا زلنا بنفس تقلت ألو كرسوس أملحنا كلاي كزين هاوارا تقلت ألو داق ما يكنسيهم سلازم منا نكزي بيهر بيتسر سلازم نحناون كم كريستوس أملحنا كاب هواريات فرهات مترت آزر حقي نحنا ونكاب جزاء لبنا فرهات تاريخنا بهاي مانوتنا صنعات نكون بسنا ندوارنا الرمات نكون كبيتال كم عشر تغلط هواريات حادث توماس هواريا ممنا نقدسان هواريات كريستوس تنسي مسلو كيراهو آمن نيس لذنبري إلوس لذنبري كريستوس أملحنا بزعلة تقليتو
ቶማስ አማንን በተጠራጠረ አይትኾን ኢሉ እምባርክስ ሽንካረ ይረአዩ ሽንካራ አዳዎ ይጠምት ሽንካራ አጋረ ይረአዩ አነ ክርስቶስ ሞይተ ነይረ ተንሥኤ በመባል ለሐዋርያ ቶማስ ምስጢር ገሊጹሉ ምእመናን ጎነይ ዳህስስ ምስ በሉ ሐዋርያ ቶማስ ጎነ ክርስቶስ አምላኽና ምስተንከፈ አእዳው እሳት ከም ዘቃጸሎሞ ጌታዬን አምላኸዬን ኢሉ ትንሣኤ ክርስቶስ ከም ዝኣመነ መጽሓፍ ቅዱስ ይነግረና። ስለ ዘመናና እግዚአብሔር ቤተሰብ ንሕና እውን ኣመንቲ ክንከውን እቲ ካብ እግዚአብሔር ዝወሃበና ጸጋ ብእምነት ክንቅበል ቅድስት ኤልሳቤጥ ድንግል ማርያም ብፅዕት አንቲ እስመ ተአምኒ ኩሎ ዘነገሩኪ ለተነገረክ ቃል አሜን ኢልክ ስለተቀበልኪ በእምነት ስለተቀበልክ ብፅዕት ይኽኢላታ ምእመናን እምነት ማለት አሜን ኢልካ መቀበል ማለት አመከራ በተስፋ መንባር ማለት የእግዚአብሔር አጥሉ ጉዕዘና ከነመስግን ግዴታ አለን። ስለዚህ ብፁዓን ዘብለና ነገር እንታይ እንቴና እምነት ስለዚህ ቶማስ አማንን በር ተጠራጣረ አይትኾን ተባሂሉ ንሕናውን አመንቲ ክንከውን ካብ ጥርጥርን ካብ ክሕደትን ክንወፅእ እግዚአብሔር አምላኽና ጥበብን ምስተውዓልን ያዕድለና። ስለዚህ ዝዕለት እዚ ክርስቶስ አምላኽና ዳግማይ ንሐዋርያት ተገሊጹ ምጽንናዕን ተስፋን ዝሃበሉ ዕለት ስለዝኾነ ንሕናውን ምእመናን ናይ እግዚአብሔር ቤተሰብ ብምጽንናዕ ክርስቶስ አምላኽና ተጸናኒዕና ካብ ኃጢአት ተንሲእና ብጽድቂ ተመላሊስና በዓልና ከነኽብር እግዚአብሔር አምላኽና ጥበብን ምስተውዓልን ያዕድለና። ዳግማይ ትንሣኤ ምእመናን ዕለተ ምጽአት ይዘዘክር ዳግም ካብ ሞት ተንሲእና ቅድሚ እግዚአብሔር ንፍርዲ ደው ክንብል ኢና። ስለዚ ምእመናን ናይ እግዚአብሔር ቤተሰብ ድልዋት ንኾን ሕጂ ካብ ሞት ኃጢአት ተንሲእና ካብ ክፉእ ሕልና ተንሲእና ብፍቃድ እግዚአብሔር ክንመላለስ ቤተ ክርስቲያንና ሓደራ ትብለና ኣላ። እዚ ክንገብር እግዚአብሔር አምላኽና ጥበብን ምስተውዓልን ያዕድለና። ምእመናን ናይ እግዚአብሔር ቤተሰብ ከምቲ ኩሉ ግዜ ንብሎ ናብ ቤት እግዚአብሔር በይንና ክንመጽእ የብልናን። ብዙሓት ገሌና ጥምቀት ኮይኑ ከነሰኒ ዝመጻና ኣለና ማለት ከምኡ ይኮነን። ናብ ጓይላ እንዳንኬራ እንተኣኪብና ንኸይድ ናብ ቤት እግዚአብሔር ከዓ ተበቲና ንመጽእ ኣለና። ዓገብ ምእመናን ለባማት ብገንዘቦም ጽድቂ ይዕድጉ ዓያሽኻ ብገንዘቦም ኃጢአት ይዕድጉ። በቲ ኣምላኽ ዝሃበና ጸጋ ጽድቂ ክንዕድግ ሰብኣይን ሰበይትን ተጠራሪፍና ናብ ቤት እግዚአብሔር ክንመጽእ እምበር ከርክበከ ይሕለፊ ከርክበከ ይሕለፊ ኢልና ክንተርፍ ኣይግበአናን። ገዛ ርእስና ምስ ስድራ ቤትና ተጠሪፍና ናብ ቤት እግዚአብሔር ክንመጽእ ደቅና እውን ናብ ቤት እግዚአብሔር ክነምጽኦም ግዴታ ኣለና። ንህፃንታ ዝኸደላ መንገዲ ኣርእዮሞ ካብኣ ኣይክወፅን እዩ ተባሂሉ። ስለዚ ምእመናን ናይ እግዚአብሔር ቤተሰብ ደቅና ካብ ሃይማኖቶም ወፂኦም ኣብ ክሕደት ዝኸዱ ዘለዉ ብዛዕባ ገዛ እምነቶም ብዝግባእ ስለዘይመሃርናዮም ቤቶም ቤት ኣቦኦም ዝኾነት ቤተ ክርስቲያን ስለዘይረኣናዮም እዩ ማለት እዩ። ስለዚ ምእመናን ናይ እግዚአብሔር ቤተሰብ ደቅና ናብ ቤተ እግዚአብሔር ክነመጽእ ቤተ ክርስቲያን ሓደራ ትብለና ኣላ። እዚ ክንገብር እግዚአብሔር አምላኽና ጥበብን ምስተውዓልን ያዕድለና። እዚ ዘመነ ትንሣኤ ሓዘንና ናብ ሓጎስ ንባዓትና ናብ እልልታ ፍርሃትና ኸ ናብ ተዓል ዝወጠሉ ሰናይ ዘመን ይግበረልና። ዝሓለፈ ይኣክል ኢሉ እግዚአብሔር ዝመጽእ ላህዋና ይግበረልና። ካብ ኃጢአት ተንሲእና ብፍቕርን ብሓድነትን ነብረሉ ውሑስ ኣውደ ዓመት ይግበረልና። ዝመሃረናን ዝገሰጸናን ሉል እግዚአብሔር አምላኽና ክብሪ ምስጋና ንዕይኹኖ። ወስብሐት ለእግዚአብሔር። جمعنا على تصور الإعلان فأنت عظيم ضربا حضرنا هذه الغاني حضرنا مدهن على فتح يعني عنقاق علي وتسمعي وأملك تضامين وتأكيد هذا المسك الشان يقول الدولية اللي كما العيش فرخات العيش عيفنا بتسعيش وزدوننا أملك تسعيش وزدوننا نسمع عنا هذه أثناء يغرر لنا البلعون ذو بسمعها ويقول لك على قبل كم سمعكم أحب الهداية جلال سنحبني يوم هجب لنا أوساني وجقينا كما نحن كذا فسلم تبعنا نزيو السمنصوت ألا أرهننا وما لحن كل كشمة أكيس ونسعيد وصفات تعلم والعلم سلام القدس كفية والعام ويكون في مرم سلام ملكي لنجل لدينا أشوى نجل بسكاش
النبي عليه الصلاة والسلام ليش برسالة من رسله يسكتون النبي عليه الصلاة والسلام لا فالآن هو مقول ولي يسكت سلك بإذن هذا وإلى ምእመናን ዳግማይ ትንሣኤ ስለዝኾነ ግብረ ዘወሃብክን ንፈጸምኩ ዝብል ድሕሪ ድርገት ዝግበር ፍሉይ ስርዓት ኣሎ። በቦታት ዝተባረኸ ወይንን ስርናየን ንኹላትና ክዕደለና እዩ። እዚ ማለት ትራ ነገር ኣይኮነን። ከምቲ ክርስቶስ ኣምላኽና ካብ እግዚኣብሔር ኣብ ናይ ባህሪ ኣቡ ከይተፈለየ ካብ እግዚኣብሔር መንፈስ ቅዱስ ናይ ባህሪ ሕይወቱ ከይተፈለየ ኣብዚ ዓለም እዚ ፍጹም ስጋና ለቢሱ ከማና ፍጹም ሰብ ኮይኑ ኣምላኽነቱ ከይገደፈ ተመላሊሱ ንሓጢኣት ስዒሩ ድሕነት ፈጺሙ ንሰማያት ዝዓረገ ንሕና እውን ግብረ ዘወሃብክን ንፈጸምኩ እቲ ኣምላኽ ዝሃበና ሓደራ ፍርዎ መሃር ውስተ ኩሉ ኣጽናፈ ዓለም እግዚኣብሔር ዝሃበና ሓደራ ናይ ካህናት ይኹን ናይ ምእመናን ብትብዓት ቃል ኪዳን ንኣትወሉ ንፍጽመሉ ዕለት ስለ ዝኾነ ፍሉይ ስርዓት ዝግበር እዩ። ጽኒና ክንከታተል እቲ ዝወሃበና ስርናይን ወይንን ኣብ ዘራእትናን ኣብ እኽልናን ሓዊስና እግዚኣብሔር ናይ በረኸት ዘመን ይግበረልና ማለት ስለ ዝኾነ ብብፁዕ ወቅዱስ ዝተባረኸ ስርናይን ወይንን ብዝግባእ ክዕደል እዩ። እቲ ስርዓት ከምኡ ክፍጸም ስለ ዝኾነ ከም ኣብ ደገ ዘለና ብዝግባእ ስጋብ ስርዓት ዝፍጸም ሃዲና ክንሰምዕን ክንከታተልን እቲ ኣምላኽ ዝሃበና ሓደራ ድማ ብዝግባእ ፈጺምና ገዛእትና ብስጉን ዶምን ክንሃንጽ ብሃይማኖትና ክሳብ መወዳእታ ህይወትና ጽኑዓት ክንከውን እግዚኣብሔር ኣምላኽና ጥበብን ምስተውዓሉ ይዓድለና። ወስብሐት ለእግዚአብሔር። كما يعلمك لك الحافظ الرحمن بعد سهلت بعد ذكر يسوع كريستوس ولك عنصر سبعتك بالمدر السينية دولة وعكاد كما أكبر ويزيني أنت أنظام سبعتك سبعتها ذهبت سير وكما تذكر على وانا قلت سبكر فعقلني مع لفظ كلا أسماء اللي أكل توحيدا وعقلني وأكوهك عليك وإذن أعمرك مقبوزة وعقلني عليك وأدر اسمه وعقلك عادة وعقلني وأنزوهي نسي أمر أمان أعمرك من عليك وسعيك وأمنه كما أنت فلقني وعسد أن أحم سر وأقوم بأعلم أسألك على أن الله عقلني اسمه لأكل من سبب لآية أكل أطم وتذكرني زهاية وتصفاك وربما وحكي اسكال عالم ومنتوهي وقت اسمها مستعالم يهدو وعسى يك نلزق وعطا يقبون لسبك ورئتها كني كما يكون عدد بنا كمان نسك عنك عن سيكون مستعالم أقف الوطن فسبك الذي مع كني نحروب أقف الوطن وتمحسن الوطن
ቤተሰብና ሻሂ ኢንተርቴይንመንት እምበር ከም ትሪኦ ዘለኹም በዚ ጋጣሚ ሃኒ መርዓውቲ ረኺብና ኣለና ብምኽንያት ዳግማይ ትንሳኤ ማለት እዩ ስለዚ ኣብ ዝተፈላለየ ሎሚ በዓል ትምርዓውን እንደገና ኸ ደሓን ቃል ኪዳን ተኣስሩ ዘለኹምን ጥምቀት ዘሎን ርሑስ በዓል እንዳበልኩ ርሑስ ኣውደ ዓመት ስለዚ ርሑስ ጋማ ይግበረሎም ሰሰናዩ ርሑስ ኣውደ ዓመት هاي مقولتي كم ياللهم كم يالله هو دامت زاير مسكن سناي صبوك زاير مسكن صبوك إذا خدامكم كم يدي على فليت لا صبغتي أنت يشمون من تاي تقدينكم واللهم زي عرشي بحر زي كوها ترجمو نعبنت زخانة إيلوخون كله نتسألعتها نخد كلاخل بقرنا جرا تكلاخل نزمان نزمرعوي كابسألعتهم كابسألع سنة مكلا خليلة تسرحت قرنا حرشة جسمهم من تاي تقدينكم واللهم إذا قرنا حرش كلاي قدم كلت متأمن تحرش أي حنتي قانسيتنا حدا ود ساعتي ترى ويتحدى نحنت قانسيت تريو نخال أي مرزني بجكا إذا ديقون ماني بمخنات ديقونو كم تحرش تمثيله نخيت بتحرش تمثيله مالت الزقرن الاستحس كمي أمزا حويز ولك حجي أبزك تقولينكم كم زيلكم حجي نابتوش نتي مرعوا عجبكم ولهم صوت خمي هذي حجي تجاوب سخمي خب وشتي نتمرعوي عجبني أنا وتزينها نداقوال نجزاها نتوينا لو ودخان نتوينا شعو أفتح نداور نكينا لو دخان نكينا كم زعلكم يوم مسكت عنكم اسمع عرفكم يوم كتوعنا مالتي ها كم يعلموا داقماي تنسى خلنا نقول لاستاي مالتي بطاريون ها إذا سومنا تنسى لسه باله كسر حج قويتاسي تنسيه خمسة مالتي داقماي تنسى توايلو بس مهنتي إيش روح سود عمك تبلو الدليو هنا تبلو الدليو روح سود عمك ملا زير تريد الآن رح سعود عمت نسدرا بيتين من لا حزب إيرترا من بيت السبين هلا فتوت رح سعود عمت نسدراي من لا حزب إيرترا أنا عهم قرأتي يروح سعود عمت نعمت هاني كم زيا كشر ماما كيحمامة بسلامة صحنا نرحب كان هون إيش يعني ليه بقول شاف مو روح سعود عمت كم يعلق غنية سعود عمت جابر مسكن عبد عمت كمستري الله خلاك ما تسأل معكم نفس يبقى له زين كا ناي عمت ورقتين زين صرنا يا أبو خلت توان مالتي يا خازوين خا كم قدس قربان تبع عمت يزي حج كهني زبكة عتنا الله تعال مسابقة خاف تاجزا تعتنا مالتي زخا ناي عمت أتوت إذا كمان كم بحجش كم تتسانا كم تزبلنا مالتي قلت أنا نعمل هنا بحس قصص بعلة عارم ميتو قدام بدو سنبت كا أبصر استوسي مايتي سقعد ما يتنسى تسوي يفولت يقدم أبوتات كورسون سايمون تندال كاي سلام دبها النير سقعد ما يتنسى مايتي يجي أبدا عمت لما عندي سقع تندال ما يتنسى سقع بزاز اللي نعمل كورسون سايمون تندال بوتات كأسالي ممنا سقع جا خمسة أسالي ممنا أبدا عمت كان لازم نستري ولا ممرعون بنستمرون كا كبير وعلى الله مالتي صباح قات أمي لما عنتي كمل كان زين ترجمان سكاب بزيادة خان كل سمان كان فضاء أسفح بالك بزعبة بزيادة كاتم مبتاز مهرنا تنكفزي عمت أتوت كماتي سرناي هو زوين توهابه أتانكات وهابته تعاتا نبتات مسابقة أفتح جزان شعب عالتي عتان بر عتاني عتاني بيتكسن كل مالتي إذا أغلقها أفتح أغلقها ويفتح جزاها نعمت أتوت أوات توامات كم بركت كا زوينها كنت بتازوله كم سؤال حقيقة كم قدس قربان تحسب نزيد المسألة ما يتنسى زينا بسلام زبطنا جزا حس كانت خيدها ولا أبز وين كأحد جزا زي أنت تقول زيها تبلع مالتي أبزيا أبا وش بترسم كات ولا حوالي جزا كات ولا مالتي طب أزيا عبالنا قرينا فلتنا ولا نحنا كمان تعزتنا تعزت دعمت زبز حساب عم زنقة عوي أو دعمت نديو تباهيله بحبس ما نفسك حلفه يدلي إمه كم يتقلت الصخام ماشي عمل تكرسنا ولا بسفر على هيمونات بمخنيات أو دعمت تباهيله عم زنقة عخيله بدي كم يزيع كم يكون زلوها بحفشة انتايو زي حزبنا زي بعض معين مهرتي تمتنا ونياتو بنات مهرتي نانقو عزلنا نمز نقع لك أبقى تقبرو كلتا نقرات ونيات هذا جنزبك كلايكا بني بيتكسان وجزي مايت ونياتو أبقى عندي عنكتك كتسكرها مسافرك تجاجي تبلي خني أبدا عمتلك خني أبدا عمتلك انتاي دبل زي راملك لبا ما نسي بجنزبهم تتوعدو بجنزبهم كا
يكون نجارات قبلي سلازي كي عبتي ليتاوتي تليتي الكاتو دقا كندي قالو تمسيح زي درال كندي قالو نايكو بونجي وي كندي قالو ناي غزا خراي دي سانا ماس سلازي نعب بسما بدا متل كان دانيلكا زير املاخ سنتاي حنت بشميل كاتابكاس انا ناي زلالم هيوت كبكاي وي حنتي قرشي نلمانه اندي هيوس دارغا اندي تفاز درريد سلازي كابنو بدا متل كاتزاناغو حسبا ديلكا نتوم زي بلوم دعنا بلي خير نتوم زي بلوم دعنا كدين كان زير املاح حقوسلك ازي خازم دعم دبحر مات ناتو سغا غوزنا يزغبركا وي بعرينا يزحرتك هانا يسخدن كايكون ناتو انتي لبخا حدثالو زيسي لبخا تحديثو تبعيس كاز نبركا يغراره تبعيلكا فولن سيتنا بلكا نتو زي بلخا مساي بلا مساي حبر يخدعتو لزلك كامبر بسم تنساي وي بسم ابدا مسلكا بزخو نغرات خيتكا እግዚአብሔር راح يقصي نعاخا بحفشه بهتاي سمع كلمه ምክንያቱ እግዚአብሔር አምላክ እንታይ ኣብ ጓይላ ስራሕቲያት ይድሉ ስለዚህ ጓይላ ምስዓስ እንታይ ትርጉም ዘሎ ኣው ይደሉ አምላክ ኣብ ጓይላ ንዓንሳ ዓሳኻ ንዓና ቢልካ ወይ ንዓና ወተባይስካ ሜትካስ ንኣምላክ ታይኻትብሉ ፍቲንካኒ ኻ ስለዚህ እግዚአብሔር አምላክ ፍተና ከይታቱን ንውሕን ጸልይኒ ኢሎሞ ስለዚህ ካብ ጓይላ ተኸልኪልና ናብ ሰናይ ነገር ክንጓዓስ ናብ ቤት እግዚአብሔር ክንጓዓስ መጽሓፍ መልክ ምዕራፍ 7 እንታይ ብግዜ ንስነትካስ ንፈጣሪኻ ዝክሮ እዩ እዚ ብግዜ ንስነትና ፈጣሪና ዝክሮ ይላቦ ማለት እሺ እሞ ርሑስ አውደ ዓመት ክትብል ወይ ዮሐና ክትብል ደሊ ዮሐና መጀመርታ እግዚአብሔር ሰማይን ዝፈጠረ ናብ ዝበዓልን ናብ ዝንቀረጽ ዘብጻሕና ክብር ምስጋና ይኹኖ ቀዳምነ ስለዝኾነ ማለት እዩ ካላ ሰባቢለ ኣብ ፀሓይን ኣብ ቁርን ዘሎ እንክልኻል ሓይልታት ኤርትራ ነዛ ንስኽን ደው ኢልና ክንዛረቦ ንሃገር ውሕስነት ገብር ዘሎ ዮሐና ይብሎ ካልኻ ብሓፈሻኻ ኣብ ኣስመራ ኣብ ወፃኢ ዘሎ ኩሉ ኣመንቲ ክርስትና ኦርቶዶክስ ተዋህዶ ርሑስ በዓል ርሑስ አውደ ዓመት እንኳን በደረሰብ ሰላም ኣብጽሕና ይብሉ አሜን ኣነ ንዓኻ ርሑስ አውደ ዓመት ንዓመታኻ ከም ዘዋን ቴንክ ዩ እሺ ተغنيلي حራ ዓለም ቃዕና ዝብቃዕና ከመይ ኣለ ሃዋህው አውደ ዓመት አሜን መጀመሪያ ነዛ ደቂ እዚኣ ትንፋስ ይቡ እግርና ካብ ድቃሰት ተንሲኡ እግርና ናብ ቤት መቅደሱ ናብ ዝለብጻሕና ልዑል ሰማያዊ ጸጋ አምላክ ክብሪ ምስጋና ይብጻሕዮ ብምቕጻል ድማ ኣብዚ ትንሳኤ ማለት እዩ ከምቲ ኣብቲ ወንጌል ዮሐንስ ዝብሎ ኣነ ካግሪፀ ይኩሎኒ መጀመሪያ ናት ሓቀኛ ጎንዳ ኣነ ተኻልዮኻ ኣቦዩ ብዘይ ባሓንተ ትገብሩ ይኹም ትንሳኤን ሓቅን መንገድን ህይወትን ኣነ ድበለ እዚ ትንሳኤ እዚ ከዓኒ ብቐሊል ከኮነ ዳግም ከም ትንስእ ባዕሉ ቃል ኣቲልና ሞኒ ከነተግብሮ كنت موت كم سجانا بس بيسو خمسة ينبر قالوا دمهرنا إجزابي ريموني بتم قال أملاح نجرهم للدحريم صعبهم زبلنا أفتبرا وين عسل شو عدل مالتي نعوخ صعب كاني تنسى ما كنا جايز كات نبردي كنا سي حد شيوات حد شو مفسوي خبر سجون ونعلى الغربان وسحول جيزي خبرنا نعلى الفترة منه نوزقنا مات آمين أو هلا الجواب بالحنت بتلاتني بمهنة أود عمت بمهنة قلت وهيلو سخنا سبدة ولا من سينا قالت أمزنا قاعد يزحلفه حجنا خمير رأيك خم أنقصه موت تسفي أود عمت كونو أبينا خنحلفه وأبي زقب أنا مزنا قاعد ولا أمنتاي هو حجتها يمسلك مزنا قاعد مزنا قاعد مالتي تردي خني مالت بزي بحنت تقولي تخوني مجمرة نعوق تمزقنا لك أفتنا توق بيت المجمرة بيتك مساعد وصل خم دبولة مالتي تردي خني أبيت مالتك معاسي كابدجيتات معاس أبيت مالتك معال كم زول مزمور داوي تردي خني أو أبيت أتيها أمس جينكا حد شيء وتيبكا نسمو نروها نتومينا عنقلكا تردي خني بس قبرتهم كذا زي فوتو شعلا يسقاها ولا يتقبلكا زي برايك أي مكان مالتي إذا قال لكن مش ما ودا أمت ما دانكيرا مقبر نقول حجي بسم تنسائل كازي دقبر دانكيرازي وراح أنت كنت ألوي أقول زابير مالتي ما روح سود أمت نعخاون يوهانا خطب للدلخة آمين نقوله يوهانا نوش دقن دلو كريستيان أماني مقعنا برهان سياب صحنا نجينا سراويت صحين قرن هورما خوين غاني دوها قرد حدلو غاني سلام كوين نقول نقر تودي سلام نبيت خملس عبد بيت مغلس كن الرخب علمت أنا نيبونا أنا أملاهم لمونا آمين آمين نعمتها مزوان آمين آمين غني لي مو كبرات عزتنا كم سر زلهم سنة باباوي جزائي قبل سلاسة مساي زلو بمخنيات داق ما يتنساخا رحس بعل كبس لدرنايو ناوخب لكم كم يعلو دعمت رحس بعل عصبال شاي انترتينمنت نقول لكم عاقا حفتي عصرنا من الجمار يكون لكم عصا ودامت قنايات فاسيكا نقولنا قليل يكونن تنساي كريستوس مدايا لما ابونا معنا خبل زخفلو مسواتنات نحن دقوقا
ካብ ሃጣትና ተሓፂብና ዳግም ህይወት ዝረኸብና ኣላ መዓልቲ እንድያ ዝሓለፈ ሰንበት ትንሳኤ ክርስቶስ ነይሩ ኣዶኖ ኣነ ክገልጾ ኣይክእልን እየ ኣብዚ ኣስመራና ዝነበረ ሴሌብሬሽን ህዝብና ብሕማማት ዝነበረ ጾም ኣብ ስግደት ኣብ ኩሉ እዚአን 55 መዓልታት ምስ ኣምላኽና ዝተራኸብናሉ ግዜ ነይሩ ኢለ ክገምት እኽእል ኣዶኖ ሕጂ ከሎ ማዓንቲ ዳግማይ ትንሳኤ እዩ ኣብዚኣ ቅድስት ቤተ ክርስቲያን እንዳ ኣዴ ማርያም ኢና ዘለና ብኣስመራ ማለት እዩ ሕጂ ኣነ ንኩሉ ህዝቢ ኤርትራ ኣብ ውሽጥን ኣብ ደገን ሓይልታት ምክልኻል ኤርትራ ኣብ ብዙ ቦታታት ንዘሎ ህዝቢ ንኩሉ ህዝብና ስድራ ቤተሰይ ደቀይ ንበዓልቲ ቤተይ ንመሳርሕተይ ንኩሎም እንኳን ኣብዚ ክቡር በዓል ዳግማይ ትንሳኤ ብሰላም ኣብፅሓና ብሎም ንኣኹም ከዓ እዛ ኢንተርቴይመንት ካብ ዘላቶን ላዕሊ ማዕቢላ ምስ ነጠባዊ ፍርያት ኤርትራ ሃገርና ተንፀባርቕ ክትከውን ትምኒተይ ይገልጽ ሕጂ እውን ፍቅርን ሰላምን ምትሕቁቃፍን ንኩሉ ህዝብና ኣብ ውሽጥና ኣብ ደገን ዘሎ የምና ንስኹም ከዓ አንደበትጅን ዓዲ እንዳተበገስኩ የምሳኹም ተራኺብና ብንጉጋ ሙሌኻ ሕልፍ ኣቢሉኻ ናብዚ ሓዝኒ እግዚአብሔር ይመስገን ሕጂ ኦልሬዲ ማሕበርና ናይ እንዳ ስድራ ቤት እንዳ ሓምጣል ዝበሃል ማሕበር ኣለና እንዲ ዳግማይ ትንሳኤ ናበይ ተበጊሰ ኣደቦና ክቡር እዩ ወዲ ሰብ ኣብ ዓለም ንኽነብርሲ ኣደቦኻ በበቆልካ ስድራኻ ኩሉ ናትካ መኽበር ኢኻ ዛትሷይ ዳግማይ ትንሳኤ ምስ ስድራ ቤት ንክፅምብል እየ ናብ ወኪየ ተበጊሰ በዚ ፅበይ ንብሎ ናብ ወኪየ ዝኸይድ ሕጂ ዳግማይ ትንሳኤ ኢኻ ምስ ስድራ ቤት ማለት ትንሳኤ ነስ ደቀይ በዓልቲ ቤተይ ዳግማይ ትንሳኤ ኢኻ ሕጂ ኣብ ዓዲ ምስ ሓቦታተይ ዓሞታተይ ደቂ ዓሞታተይ ምስ ኩሎም ስድራ ቤትና ከነብዕሉ ናብ ከይድ ኣለኹ ብጣዕሚ ዘመስግን ስለዚ ዝሃብኩምኒ ዕድል ማለት እዩ እሺ ኣነ እውን ንዓኻ እውን ርሑስ ኣውደ ዓመት ክብለካ ፈቱ ኣብኣ ከለኹ ግን ስነ ጥበባዊ ኢኻ ኩሉ ነገር ትፈልጥ ኢኻ ሕጂ ኣብኡ ኣልግባ ኣቢለካ ሓተካሲ ሕጂ ዳግማይ ትንሳኤ ወይ ኣውደ ዓመት ከመይ ክሓልፍ ዘለዎ ዳርጋ ዝበዝሕ ሕጂ ሰብና በኣውደ ዓመት ወይ ብዳግማይ ትንሳኤ ኣመኽንዩ ኣብ ምዝንጋዕ ገለ ይሕልፎ እዩ ሕጂ ከመይ ክኾን ዘሎ እቲ ገባብ ትብሎ ንስኻ ምክንያቱ መንእሰይና ዋላ ኩሉ ነገርሲ ክፈልጥ ኣለዎ ሕጂ እዚኣ ከመይ ትብላ ሃይማኖታዊ ምሻለኪ በዓላትና ብዙ በዓላት ኣለዋና ንሕና ሃይማኖታዊ በዓል ኣለና ሃገራዊ በዓላት ኣለዋና ችን ኩሉ ህዝብና ሃይማኖታዊ በዓል ክንብል ከለና ኢድ አልፈጠር ኣሎ ኢድ አልአዳሕ ትንሳኤ ክርስቶስ ኣሎ ልደት ገለና በልኪ ሙሉ ህዝብና ጋ ሙስሊም ኤንድ ክርስቲያን ኩልና ተሓቋቅፍና ነብረላ ምድሪ ኤርትራ ተረዲኽኒ ሕጂ ከመይ ክሕልፎ ኣለዎ ትብለኒ እንተዳኾንኪ ህዝብና በአቅሙ ካደፍቀዶ ገዛኻ ብዘፈቀዶ ከም ገዛኻ እምበር ምሻለካ ነቲ ዓርክኻ ወዲዮ ጫማ ጌርክ ከይዳ ትብልን ኢኻ ዓቅናትካ ኢኻ ተርሌካ ታ ጫማኻ ሶ በአቅምና በቲ ገዛና ድፈቅዶ ኮይንካ ክትከይ ከለኻ ይፅቡቅ ኣውደ ዓመት ሞር ያ ብጣዕሚ እቲ ፍቅሪ ዝዓበየ ምስ ጎረባብትኻ ይህሚን ተባሂል ክትሕልፍ ኣሎ ኣውደ ዓመትካ እሱ ትርጉሙ ካሊእ ይኮነ ኣውደ ዓመት ክብል ከለና ኣብ ዓመት ሃንሳያ ትመፅእ ታትመፀላ ግዜ ግን ስኻ ፀጊብካ ጎረቤትካ ቁልሕ ምልእ ክብል ነው ኣነ ደቂ ያለው ምስ ጎረባብት ምስ ክፍ ትብል በዓልቲ ቤተይ ምስ ከባቢ ዘሎ አይደል ኣነ ከምኡ ኣበየ ስቲልካ ኣብ ኤርትራ ዘሎ ባህልናኻ ብጣዕሚ ብዘይቀላለም እቲ ዘለዎ ዘብሉ ተሓቋቂፉ ንዘግጣማት ናይ ኣእምሮ ሕሙማን እንዳኣለኻ ኣበየለው ከመየለው እናበልካ ትሕልፈሉ ግዜ ሕጂ ከምዚ ኮኑ ክየር ከለኻ ዝበለፀ ሃገራዊ በዓላትና እውን ብጣዕሚ እንታይ ድሮ ንህልኪ ማለት ናጽንታት መጻላ አስመራና ድሮ ክትሽለም ጀሚራላ ምሽብሻብያ ዘላ ንሕና ካብ ስነጠባይ ፍርያትና ጌርና ሃገርና ንህዝብና ክንሕጉስካ ኣብ ስራሕና ዘለና ኣብ ኩሉ ኣብ ሰራዊት ኣብ ኮሚሽን ባህል ስፖርትን ዘሎ ስነጠባይ ብምሉ ኣብ ምድለዋት ኢና ዘለና ሕጂ ኩልና ኣውደ ዓመትና ከከም ዓቕምና ከከም ጅባና ትፈቅዶ ኮይኑ ተሓቋቂፍና ብስኒት ከንሕልፎ ክኸውን ኣለዎ ብሓላይ ምዝንጋዕከ ብኣውደ ዓመት ምኽኒኻ ምዝንጋዕ ምሕዳር ወይ ገለመለ ማለሲ ኣብ ቤተክርስትያን ከተርፍድ ወይ ክትዘናጋዕ ይሓይሽ ወላስ በኣውደ ዓመት ምኽኒኻ እዚኣ ሕጂ ከመይ ከምዚያ ዝብለካ ኣነ ኣብ ደርፋ ዓለም ነይረ ስቲል ኣለኹ ሙዚቀኛየ ተዋሳየ ሕጂ ካብ ድርታ መፅሓፍካ መፅእ ኣለኹ ሕጂ ንኩሉ ስነጥበብ ኦልሬዲ ተናጋእትየ ኣለኹ ሕጂ ከምዚያ ዝብለኪ ኣብ ሃይማኖታዊ በዓላትና ምስ ኣምላክካ ትራኸበሉ ግዜን ሰዓትን ኣለዎ ሕጂ ናፅነት ክኸውን ከሎ እዚ ኩሉ ጎደና ሓርነት ካብ መስከረም ክሳብ ሲቲፓክ ዘሎ ጎደናታት ትርኢ ኣለኺ ታይሙ ግዜ እዩ ኸ ሃይማኖታዊ በዓላት ክኸውን ከሎኻ ትንሳኤ ክርስቶስ ትንሳኤ ሙታን እናተባህለ ፍርቅለይቲ ናይታት ካሆ ትብል እንተዳኾንካሲ ከባድ እያ ተረዲኽኒ ልደት ኮይኑ ከምኡ ጌታና መድሓኒትና ኢየሱስ ክርስቶስ ምእንታና ክብል ዳር 5 መዓልትን ፈራቐን ትብል ናይ ተስፋ ቃል
ድሕሪ 5500 ዘመን መጽኡናና ክድሕነና ኩለታ ሰዓትሲ ሽማኻ ወሊኻ እምበርና ኣምላኸ እንኳ ባ መጻኻና ኢልካ ከተመስግኖ ለካ እምበር ኣብ ሆይታ ኣብ ዳንኬር ኣብ ገለ ከተሕልፎሲ ጽቡቕ ኣይኮነን ከከም እምነትናን ከከም ዘለና ኣካይዳስ ንኣምላኽና እንዳመስገንና እዩ ባህ እንዳበለካ ኣይዶን ኣብዚኡ ዘሎ ሪኺ ካብቲ ውሽጢ ዘሎ ህዝቢ እሱ ይበቃ እጅካ ዳግማይ ትንሳኤ ልዕሊ ትንሳኤ ኸ ተሰብ ህዝብና ኸ ካብቲ ጾሙ ካብ ኩሉ እጅኻ ንሓጎስ እዘን በዓላ 50 ኣለዋ 50 መዓልቲ ኣምላኽና ከምዚ ኣብ ሃንቲ ክሳይ እንታይ ሰሚዐ ሃይማኖታዊ ገለ ትምህርቲ ዝነበረሉ በዓላ 50 ማለት ሰብ በቲ ሰናይ ህይወቱ በሰናይ መንገድ ናይ ኣምላኽ ትእዛዛት እናኽበረ እንተዳ ኸይዱሲ ገነት ንብላ ናይ ተስፋ ክሳላትና ተረድኽኒ ሕጂ እዚ በዓላ 50 ነዚ ኩሉ ዝሓልፍና ናይ ጽምወና 55 መዓልታት ተነሽተ ገነት እንታይ ትምሰላል ራእይዎ እዩ ዓርቤ ረቡዕ ከገደፍካ ኩሉ ሙሉ ስተዩ ተሓጎሱ ብለና ኣሎ ኣምላኽ ተነሽተ እዚ ኣፋፍኖት ናይ ገነት ይብለና ኣሎ ናይ ኤዶም እዚ ዘን በዓላ 50 ኻ ረቡዕ ዓርቤ ከይበልና በቲ ዘለና ነተቋደስ እንዳተሓጎስና ንኸደሉ ግዜ ሶ ንኣምላኽና ክንዝክሮ ኣለና መድኃኔዓለም ኩሉ ዓለም እግዚአብሔር ኣምላኽ ኣዴና ቅድስተ ቅዱሳን ወላዲ ቅድስት ድንግል ማርያም ኣዴናኻ ብጸሎታ ብምህለላ ወትሩ ምሳና እያ ኣስመራና ንሃገርና ኤርትራ ብምሉእ ክባርኸልና እዩ ወትሩ ጸሎት እያ ሻይ ኢንተርቴይንመንት ኻ ኮንግራ ብለኩም ወይ ደው ኣነ ንዓኻ ርሑስ ኣውደ ዓመት ይብለካ የቐኒልና ብጣዕሚ ዘመስግን ሞ ከመይ ኣሎ ዝሃዋህው ኣውደ ዓመት ከም ዝርእየክን ዘለኹም ማዕሪክን ፀቢቕክን ኢኽን ዘለኽን ከመይ ኣሎ ዝሃዋህው እግዚአብሔር መስገን ጽቡቕ ከመይ ትዳለዋ ኣለኽን እግዚአብሔር መስገን ዓድና ጥዑም ራእዮ ሰላምን ርግኣትን ዝመልኦ ካብዚ ንዓልስ ነዚ ዓድና እዚኣስ እግዚአብሔር ኣምላኽ ባሪኽዋ እሞ ንዘለዓለም ከዓ ተባሪኻ ትንበረልና ኣሚን ኣሚን ንኩሉ ህዝቢ ብጣዕሚ ከምዚ ዓድና ለምለም እግርና ረጊፅና መኒኻ ዝብለካ ዘይብልካ እዚኣስ ኣበይ ትርከብ ብሚልዮን ከመን ኣይትርከብኒ ገልፃ ብጣዕሚ ሰላም ከምዚ ሰላም ሲ ኣብ ካልእ ዘሎ ሃገር ሰላም ከምዚ ናፍጠረሉ ኣሚን ኣሚን ሙሉእ ዓለም ወል ሓቃ ዘረቢ ንሙሉእ ዓለም ሲ ዝዓበና ዝነኣስና ፍቕርን ስኒትን ሂቡ ብሰላም ከንብረና ንቤታችን ህፈትልምና ይልምና እቶም ዓዶም ዳኣተው ዓዶም እተው ወፊሮም ደሎ ኣሕዋትና ካ ብሰላም ምፁ ካብዚኣ ትጥዕምካ የላን ኤርትራሲ እቶም ሪኢኹም ማለት ትፈልጡስ ምፁነስ መራኽ ትሪእዋ ከነዛውረኩም ኢና ዮሃናን ንሙሉእ ህዝቢ ኤርትራ ሰላምን ቅሳነትን የምንሉ ብፍላይ ከዓ ሓይልታት ምክልኻል ዘለዎ ቅሳነትን ሰላምን ረኽቡ ይብነ ከምኡ ንመላእ 4 ኣስመራ ብዙሕ ሰላም ይብሎ ዝነኣሰን ዝዓበየን ኣብ ደገን ኣብ ውሽጥን ዘሎ ከምኡውን ኣዝየ ዝፈትዎ ሜሮን ወደይ ሰላም ይብሎ ደቁ ምስ በዓልቲ ቤቱ ከምኡውን ንሓትነይ ኣኽበረታ ረኣያ ምስ ደቃን ምስ ሙሉእ ስድራ ቤታ ከመይ ነይሩ ዝኽሉ ጾም ከመይ ተወዲኡ ናይ ሎሚ ጾም ሳይ ተረዳእና እንዳሓደ ናይ ሎሚ ጾም ተራእዩ ነርወይ ደሎ ሳያ ሃይለ ብሰላም ይራኽበና ሓወይ ማዓረይ ኣብ ኣሜሪካ ደሎ ዮሃንስ ሃይለ ንኩልኹም ዝዓበኹም ዝነኣስኩም ኩልኹም ኤርትራውያን እዚኣ ከዓ ንሪኣ ኣለና ሓቢቢ ሓራይዶ ግድን እሞ ዝሃዋህውኩም ትሪኦ ዘለኽን እዩ ኣነ ከዓ ንዓኽን ንኩልኽን ምስ ኩሎም ስድራ ቤትኩም ርሑስ ኣውደ ዓመት የቐኒየለይ እንዳመስገንከ ህዝቢ ኤርትራ ኣብ ደገን ኣብ ወፃእን ዝርከቡ ብምሉኦም ህዝቢ ኤርትራ ኣብራ ከዓ ንመራሒና ኢሳያስ ኣፈወርቂ ዮሃና ክብሎ ክእል ኣንቋዕ ኣብ ዝብቃዓካ ካብሎ ንዞም ሓይልታት ምክልኻል ዘለዉ ኣብ ደገና ኣብ ኣስመራን ዝርከቡ ደቅና ኣብ ምክልኻል ዝርከቡ ኣብ ኩሉ ዝፈትዋ ጓሌ ከኣፌበን ያቆብ ምስ ሰብኣያ ተኽለ ማርያም ብኢዳይ ምስ ጓላ ሰላም በልለይ ንብምልኦም ኣብኡ ደለዉ ስድራ ቤትና ኣብ ደገ ዝርከቡ ከዓ ንብምልኦም ኣሜን ንዓኹም ርሑስ ኣውደ ዓመት በየልና ዳመስገና ዮሃና ክብል ዝደሊ ትፈትዎ ሓወይ ዓዱ ምእታው ጨኒቕዎ ዘሎ ሳውዝ ኣፍሪካ ዝቕመጥ ተመስገን ማህፀን ብሰላም ዓድኻ ክትኣቱ ምድሪ ዓድኻ ክትረግፅ ምነየልካ ጀርመን ዘሎ ሓወይ ገርመዲን ማህፀን ሰላም ምስ በዓል ቤትካ ወዱኳ መፂ ኣሎ ሽወደን ዘሎ ሓወይ ምስ በዓልቲ ቤቱ ሽወደን ዘላ ጓል ሓፍተይ ካናዳ ዘለዉ ደቂ ሓፍተይ ብምሉኦም ዝዓበዩ ዝነኣሹ ኣብ ፀበባን ክስታይ ነርኩም ኣዲስ ኣበባ ዝኣተኹም እንቋዕ ኣብ ዝብቃዓኩም ንኩልኩም ሰላምን ቅሳነትን ይፍጠረልኩም ተስፋ ገብርና ዓመታኻ ኣብ ሓንሳብ እኽብክብ ኢልኩም ክትውዕሉ ኣሜን ኣሜን ንመን ኢልዋ ርሑስ ኣውደ ዓመት ዘልሽ ሞ ኩራት ተዓዘብትና ከም ትሪእዎ ዘለኹም ምስ ስነ ጥበባዊ ሚካኤል ሙሴ ዘለኹ ብምኽንያት ዳግማይ ትንሳኤ ማለት እዩ ሚካ ሓወይ ከመይ ኣሎ ኣውደ ዓመት ብጣዕሚ ፅቡቕ ደስ ደብል እዩ
أود أمت بود أمت حلفني ربع التنساء كم زي نجارات ترى ساتفنا نحكي خامس إذا عبد دقماي تنساء بزاف تغسيان كسالمي ناس مز أخو ترى هنا ريمي هو بتعمي دزدبل كم يعلو تهواه هو إيش بقى أنت هم خلك رأي زي بمرة حاجيس وفسي وكله سيد قبل له نعمتها بزوان بسلام أنا كنت نحن أزدلي آمين كم يموني تبدأ لها مسلو معك كم يكون علاقة بلا لها وبكا هلو قاعد سالمة كيدنا بجزاء أبو الناس تقول مس عتبيتين مستكين كحلفة إلى المدرسة تخيلكم كم ساعة تقول أو اعترف لي ما يوهانا تبدأ دلي يوهانا كل جزء بكا ملء حزب إرترا فلان أنا كريستنا حيلتات مكل خالي إرترا نقوله وش نبدأ له إرتراوي نقوله سنة بيننا نقوله معروفتي حواتي بيتسبي نحكي ريم مولي كاميرا دلو نقولهم بك نقول سب راس بعد كل ده أنا وين رح أسعد عمت نعمت على خمسة يعني أخذ كبيرنا نوعلق واحد جدا كذا غير عبد ساعات تفالتنا لنا كذا غير إيش رح أسعد عمت هاي كحول thank you كبرات تعذبتنا كم يتأنيحكم كم يعلهم أمباركس لومي دقيمة روحوس عود عمت روحوس داق ما يتنسين دابلكم كم تلمود مالتيو شير لايك كومنت سبسكرايب كي ترسعوا channelنا تعبنا نحنا نسرع نصهم كتحقوس انتقينكم زين زبالكم حادرة مالتي سلازي أبزغتل مدى بخالي بستفعل يتحسوا قدينا خدمتكم سسنايو روح عود عمت بفلاي كاني أبزا ساعات الزئام بروح أسقام ما قبلهم زلك أكيد أنز أسرو تمكن استفعل